کل خطا پیدا دی رب وائے مونگا شکانو باندی تل کوی ظلمنا سترگی تین سو دولاری خدایا سوک چورو گوری جیل خانی پا طرف زینا خکلی خوار دو کی باز دیوائے یہ جیبوں نہ لٹکڑی بیا دے نکڑی تپو سنا زڑگی اتالا گنا نشتا وائے وائے دا جانانو سنکی دے خراب وینا سود پتا میانیم یہ زکم دام جڑا پتا پسی کاما مین دی پور کس پیلن ایما او گر جانانا لیون ایما مین دی پور کس پیلن ایما او گر جانانا لیون ایما گران اردن کو سپیشل فرمیشتا 333 گروپ لطرفا سلام نگزان خیل باوزیر بمباری شاکر شکاری پنور 333 پروگرام سترگی 302 نری کلام دا فیدا مسئل زمین دا پیج مازدگر دا بنگل لائک و شیئر کریں پتا میں انشم جانانا خپلو پردی میلے ونے بھولی مینا مسافری آسانا ندوائے مسافری دزڑگی بینے وچھا بینا نن سبا دا سی زمان دا چھ بے مطلب چا تلاس نور کا بینا فیدا مسود نور ورزما جنجال گوڑ را تیادی گی مڑ بشما چھپیو زائیو سمزیوی اورنگی نشپیوی اوز دا
زخم جڑا کوما مینے دی پور کس پیلن ایما او گر جانانا لیون ایما مینے دی پور کس پیلن ایما او گر جانانا لیون ایما ٹمبم دی دے ٹمبم سترگو تسو قتل شنا دا 333 گروپ فرمائش تے وائے سودی پٹا پی کی یاد وما خلق دیوائی چی سوائی وائی خکلی دو کے باغ دی پچان کبھی تر سنا مایار دے مائن دلاس رومال دیر سڑائی گر زوینا پکر آچی جنجال کی اوسم دا یار یادو لپز رخلی را لگوینا مین دی پور کس پیلن ایما او گر جانانا لیون ایما مین دی پور کس پیلن ایما او گر جانانا لیون ایما स्टूडियो जमशेद नवरंग इश्क कड़ई में पला सूदी غم سپیانو ای قیدی نیولا یما مینے دی دا سی سبک راکو چی چیر تکی نم داستانا ملی کما چی محبت کی سوک ناکام شی زما پشان شی مڑے مڑے اوخ کی تو یوینا Thank you.
فدا مسود خوگی مصری دی سلیم مروتی پا خواگ آواز کوما مین دی پا اور کس پیلن ایما او گور جانان لیون ایما مین دی پا اور کس پیلن ایما او گور جانان لیون ایما